سلام كما يصنحو كبرات تخاتلت نلما عرب مشات 26 مسكرم 2025 زتدالو حدش زيناتات حيزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كندبتاتو جنرال أبو تادسة لو مزهبو مجلس زملكتن جنرال تادسة ورده بزعبا وقع مسمنقس فيدرال زملكت زهبو مجلسن أمونغو أمريكان إيرتران حدش معرف كم استخفتا إيرترا زوز أوتو مجلسن إيرترا أبو على قجلة 77 تشاينان مجلس مقرابان سراي السودان أم عرب السودان عاوت يمزقب كم زلون قدام سر إسرائيل بنجامين نتانياهو نمي مسرات فلسطين زدقفا هاجرات كم زلفا كم استقلسن ግብፅን ኬንያን ብሰንከ ግድብ ህዳሴ አቦ ጥረ ከም ዝኣተዋን ዝብሎን ካልእን ዝሕብር ዝርዝር ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ነቻነልና ሳብስክራይብ ብምግባር ክሳብ መወዳእታ ክትከታተሉና ብኽብሪ ንዕድመኩም ቀዳም ሰር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ንምስራት ፍልስጤም ዝደገፈ ሃገራት ከም ዘለፈ ተሓቢሩ ናይ እስራኤል ቀዳም ሰር ቤንጃሚን ኔታንያሁ ኣብ ሕቡራት ሃገራት ካብ ዘስምዖ መግለጺ نتن فلسطين كم هاجر أفلت أزهاب هاجرات بزرابة أو كم زلفة تحبير الله أب كتما يروشاليم أبوشت حد مايل هاجر فلسطين كتمسر زدقفو هاجرات أتم أمس كرم عصر تحدى أب أمريكا قبر شبراز فلسمو القاعدة كاب أمريكا أب حد مايل هاجر كقومو كم فقاد مخانوون حبير الله نناي مسكرم عصر تحدى قبر شبرا متقعة أمريكا مست أب تكم تشوعته أب إسرائيل استفزت متقعة حماس كم زمساسولو زنقرالو بنجامين نتانياهو اتن فلسطين أفلت زهاب هاجرات قبر شبرا زتبابعان زي حالف نتاين مخاننون قاليسو الله مسرائيل طبق ركب صنحان عبيتنا أوروبا هاجرات كي ترفا فلسطين كم هاجر كتقوم أفلتو كم زهابا أبزقلس أولو زلو أوان اتبقى هقرا محبرساب كم قبرنيا زغصر زلو بنجامين نتانياهو أبو على حبرات هاجرات تراخيبو مزلافو زستم مخان زقالسو ناي فلسطين وغانات اتقدام سر كخونان كم زقبا حبيرو مالو قدام سر نتانياهو نت أب حبرات هاجرات اسمع مدرا بغتا أب كازا كسمع كم زعززوان زحبرو وغانات سراي إسرائيل نت مدرا بمقول حدمص نابز بقازا كم زرقحو تفليتو الله اتقدام سر مدرو حيالو معربان هاجرات نفلسطين كم هاجر أفلتو أبزها بلو زلو أقاتامه يقاتم هلاون زحبر خوينو مول عالم وانتخونا نفلسطين كم هاجر انتفلتتا منك إسرائيل فتسيمو كقبالو كم زي كإلا نسيرو الله از خمزي لنكالو دما ناي أمريكا برزيدان دونالد ترامب 21 نتبتات زحازة ناي سلام إماما قريبو خمزالون كلتي أم وقنات بيت نتبتات كسمامعو أمنت كم زلو مقلاج وزحبر زلو خوينو معربو قمقم إسرائيل محواس نزبل إمام إسرائيل كم زي قبالو مقلاج وون ينقر الله ناي إسرائيل قدام سر بنجامين نتانياهو نت أبلعلق أزال ليبانوسن جمرو كوينات كم استعوتولون أم عراف كبصحو يسرح كم زلو أبزقلس أولو زلو أوان تخافلت أبالات كابت أداراش وزيهم كخادو كم ستار أيوان منجتات كابت خبابي يقلسو اتقدام سر أبزو باقازان التميت كم أزوار تتقيم كازبل كسا بزي هلاوو أبقد من فرد مقرابون قبن ياخوينو مركابو زتكاس كوينو كاب إسرائيل ناب أمريكا بستوقع عزلو أقاتامه أبالات أهقرا بيت فرد بزي كونا هقراتا بيلو كم زحالفون سابس أبات يقلسو سراي السودان معرب السودان عاوت من مزقاوي يحبر الله أبت أمانغو سراي السودان حيلتات الرئيسية في زكاير زلو كينات ناي سراي السودان حيلتات لعلوا إيدي حيزو خمزلو تحبيرو أبت معرب السودان زكاير زلو كينات ناي سراي السودان لعلنا كاب أوارح جميرو مصنحو زحبر كخونن كالو أب كتما الفاشر أب زكاير زلو حدش كينات حيال متقعة مفلس أمامون يقلس الله أمانغو سراي السودان حيلتات الرئيسية فن نلعلك كلت عامتا زخدا كوينات زاقيد سلاما معلبة كم زي تقبر اللوان من جتات كتقسم كاللو كوينا السودان نايدق حيلتات متقتاو كساب زي قدافة سلاما وفتح كركب كم زي كوانا اتم من جتات وصيخوم يقالسو ግብፅን ኬንያን ብሰንኪ ግድብ ህዳሴ ኣብ ውጥር ኣትየን ከም ዘለዋ ይግለጽ ኣሎ ኣብ መንጎ ኬንያን ግብፅን ዝጸንሐ ርክባት ብሰንኪ ኣብ ኢትዮጵያ ዝተሃነጸ ግድብ ህዳሴ ዲፕሎማስያዊ ርክባት መጉዳለን ይሕበር ናይ ኬንያ ፕረዚዳንት ሩቶ ኣብ መመረቕታ ግድብ ህዳሴ ምስ ናይ ኢትዮጵያ ቀዳማይ ሚኒስትር ምሕዝነታዊ ርክባት ከም ዘካየዱ ምንጭታት ክሕበሩን ከለዉ ኣብ መንጎ ኢትዮጵያን ኬንያን
طبق ركب المفتار كم زحجزون يجلس حدش أمباسادر جبس أب كينيا بسوكالت منجست كينيا أبزكاي دوركب نناي منجست جبس متكال كم زقربة زحبر زلو خوينو كلتين هاجرات أن حد دبلوماسية ركبات أب حدقا كياتو سكفتا فتيرو خمزلو يجلس أب إثيوبيا نعمتات كنس أن حق الدبداسي أب هاجرات كرنا أفريقيا هاجرات كيح بحر وترك فتر مخالون بفلاي أب هاجرات إثيوبيا السودان جبسن ناب جيتشت كم عبل زخال هاوهو مفتارو يجلس مايات نيل هيوت جبسان مخان استفلت أكخون كله سسامي إيتايت كابتب من قد إثيوبيا زحلف مايات كم تلأخص صاباتي قالسو اتدحر 13 عام استزازم قد بداسي أبز حلفة قنيا استمر أخوينو بفلاي بريزدان كينيا فولي طابل حتى مفتارو كحبارن كله أب كينيا أمباسادر جبسة يسر حساني كريتا أسميع الله 4 بليون متر كيك ماي كحز خلن أب أفريقيا أب كرميت كم سرع زحبارن قد بداسي أب إثيوبيا تراي زيكونا أب قرابتها هاجراتون لو تكفتر كم زخال صابات يقالسو أبايتو كينيا موسى وانتا قالا بوغانو جبسن كينيا أب قداي قد بداسي من كافا خنقرن كارلو إثيوبيان كينيان كلتي أو ركبات مفتارن جبس كم زتحساسة وآنا زيرو الله ኤርትራ ኣብ ጉጅለ 77 ቻይናን መግለጽ መቅረባታ ገሊጹ ኤርትራ በወኪላ ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ዓመታዊ ዋዕላ ሚኒስትራት ጉጅለ 77 ቻይናን ተረኺባ መግለጽ መቅረባ ሚኒስትር የማነ ገሊጹ ኣብቲ ብድኽነትን ስእነት ድሕነትን ኣብ ድሕሪ ዝተረፈ ሃገራት ደቡብ ዓለም ኣተኪሩ ዝቐረበ መግለጺ ኣምባሳደር ሶፊያ መርገጺ ኤርትራን ርእሰ ምርኮዝን ውሕስነት ምግቢ ምዃኑ ምሕባራውን ኣብቲ መግለጽ ቀሪቡሎ ኣብ ኣህጉራዊ መጋባእታት ህዝብታት ይናእሱ ይብዝሑ ይድከሙ ይሃብትሙ ተመሳሳሊ መሰልን ድምፅን ክዋህቦም ከም ዘለዎም ዘመልከተት ኣምባሳደር ሶፊያ ኤርትራ ምእንቲ እዚ ክሰርሕ ምጽንሓን ምህላዋውን ኣፍሊጣ ኣላ ዋዕላ ዓመታዊ ሚኒስትራት 77 ቻይናን ኣብ 1964 ዝተመስረተን ሚኒስትር ወፃኢ ጉዳይ ወከልቲ መንግስታትን ብድሆታት ንምዝታይ ዝቃናዕ ኮይኑ ኣብ ከም ድኽነት ቁጠባዊ መረጋግኣን ዘላቒ ልምዓት ዝኣመሰሉ ዓለማዊ ጉዳያት ከም ዝቲ ይግለጽ ናይ ሰላም ዕድል ኣብ ኢድና ከይመውት ብዕቱብ ክንሰርሕ ይግባእ ክብል ፕረዚዳንት ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ተዛሪቡ ንህዝቢ ኣብ ሻቕሎ ዘንበሩ ዘለዉ ብኩናት ዝተፈጠሩ ብስምምዕ ፕሪቶርያ ብኣግባቡ ዘይተመለሱ ጸገማት ኩናት ክድገስ ብዘይኽእል መልክዑ መፍትሒ ከም ዘይተቐመጠሎም ፕረዚዳንት ግዚያዊ ምምሕዳር ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ገሊጹ ናይ ሰላም ዕድል እናሃለወ ከም ዘየለ ጌርና ክንወስድ ኣይግባእን ዝበለት ፕረዚዳንት ሰላማውን ፖለቲካዊ መንገዲ መሊኡ ዝተዓፀወ ስለ ዘይኮነ ነዚ ኣማራፂ ብናይ በዓልና መንገዲ ኣብ ኢድና ከይመወት ብዕቱብ ክንሰርሕ ኣለና ኢሉ በዓልና ዘሊልና ንጅምሮ ንኣትዎ ኩናት የለን ዝበለ ፕረዚዳንት ታደሰ ሕብረተሰብ ነዚ ኣብ ግምት ኣእትዩ ክረጋጋእ ኣተሓሳሲቡ መንግስቲ ፌደራል እውን ብኩናት ናብ ትግራይ ዘውፍር ምኽንያት ከም ዘየለ ብወገን ትግራይ ዝጅመር ኩናት ከም ዘየለ ኣብ ግምት ብምእታው እቶም ኣብ ጠረጴዛ ዘለዉ ሕቶታት ትግራይ ብሰላማውን ፖለቲካዊ መንገዲ ክፈትሕ ይግባእ ኢሉ ኣብዚ እዋን ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ጸገም ብዓቕሚ ግዚያዊ ምምሕዳርን ፖለቲካዊ ውድባትን ጥራሕ ዝፍታሕ ስለ ዘይኮነ ሕብረተሰብ ብጉባኤ ዘተ ምርድዳእን ኣቢሉ ኣካል መፍትሒ ክኸውን ይግባእ ኢሉ እቲ ፕረዚዳንት ንዝበለ ኣብ ጎባ ጨምዓ ይኽበር ኣብ ዘሎ በዓል መስቀል ክኸውን ከሎ ንመላእ ህዝቢ ክርስቲያን ሰናይ በዓል መልእኽቲ ሓሊፉሎ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ሓድሽ ምዕራፍ ምኽፋቱ ሚኒስተር ዜና ኤርትራ ሓቢሩ ናይ ኤርትራ ሚኒስተር ወፃኢ ጉዳይ ዑስማን ሳልሕ ምስ ላዕለዋይ ኣማኻሪ ፕረዚዳንት ትራምፕ ኣብ ጉዳያት ኣፍሪቃ ሚስተር ማሱድ ባውሎስ ተራኺቡ ድሕሪ ምዝታዩ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናይ ምትሕባር በረ ክኸፍት ዓብ ስጉምቲ ምዃኑ ሚኒስተር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ገሊጹ እቲ ሚኒስተር ኣብ ናይ ትዊተር ገጻቱ ኣብ ዝለጠፎ መግለጺ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዝተፈጠረ ዝተሓደሰ ዝምድና ብዙሕ ተስፋ ዝህብ ምዃኑን ኣብ ልዕሊ ኤርትራ ዝጸንሐ ጌጋ ቀማረ ዝእረም ክኸውን ከም ዝኽእል እውን ኣነጺሩ ኣሎ እቲ ርክብ ንረብሓ ክልቲአን ሃገራት ዝረብሕ ምንባሩ እውን ዝገለጸ ሚኒስተር የማነ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዘጋጥሙ ዘለዉ ወጥርታት ኣብ ምፍታሕ ተራ ኣሜሪካ ልዑል ምዃኑ ብምእማን ኣብ ልዕሊ ኤርትራ ክውሰድ ጸንሐ እገዳታት እውን ዝለዓለሉ ኣገባባት ክታጣሕ ከም ዝኽእል እውን ወሲኹ ገሊጹ ኣሎ
ኣብ ልዕሊ ኤርትራ ጣቃናን ዘይምኹኑ እገዳታትን ንኽልተ ዓሰርታት ዓመታት ዝጸንሐ ክኸውን ዘይነበሮ ምዃኑ ዝሕብር መግለጺ እቲ ሚኒስተር ክልቲኡ ርክባት ክልቲአን ሃገራት ንረብሓ ክልቲአን ሃገራት ምዃኑ እውን ብተወሳኺ ምግላጹ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዝተፈጠረ ርክብ ካብ ነዊሕ ክስርሐሉ ዝጸንሐ ምዃኑ ዝገልጹ ናይ ኤርትራ ወገናት ብወገኖም ኣብ ቀዳማይ እብረ ፕረዚዳንት ትራምፕ እውን እቲ ምሕዝነታዊ ርክብ ተጀሚሩ ምንባሩ ክገልጹ ከለዉ እዚ ናይ ሕጂ መቐጸልታኦ ምዃኑ ኣነጺሮም ኣለዉ። ኤርትራን ኣሜሪካን ኣብ ጉዳያት ታብጾታውን ፖለቲካውን ቁጠባዊ መዳያት ምዝራበን ዝሕብር እቲ መግለጺ ኣብ ዝመጽእ ምብጻሕ ኣማኻሪ ፕረዚዳንት ትራምፕ ናብ ኣስመራ ከምኡ እውን ምብጻሕ ሚኒስትር ወጻኢ ጉዳይ ዑስማን ሳልሕ ናብ ዋሽንግተን ክስዕብ ምዃኑ ክሕበር እንከሎ ርክብ ፕረዚዳንት ኢሳያስን ትራምፕን ከጋጥም ዓብ ተኽእሎ ከም ዘለዎን እቶም ናይ ኤርትራ ምንጭታት ወሲኾም ይገልጹ። እዚ ምብራቕ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዞባታት ጎጃምን ደቡብ ጎንደርን ምንቅስቓስ ፋኖ እናሰዓበ ስጉምቲ ብምውሳድ ሰላም እቲ ከባቢ የኽብረሎ ክብል ምክትል ላዕለዋይ ኢታማዦር ሹም ሰራዊት ኢትዮጵያ ጀነራል ኣበባው ታደሰ ተዛሪቡ። ጀነራል ኣበባው ታደሰ ኣፈጻጽማ ልኡኽ እዚ ምብራቕ ኣብቲ ከባቢ ዝተፈጠረ ሰላም ጠሚቱ መግለጺ ዝሃበ ኮይኑ ብመሰረት እዚ ኣመራርሓ ትእዝን ሰራዊትን ሕገ መንግስታውን ሃገራውን ልኡኽ ብጽኑዕ ፍቕርን ሃገርን ጠቡቕ ዲፕሎማስን ይፍጽም ኣሎ ክብል ተዛሪቡ። ኣባላት እቲ እዚ ብዝለዓለ ኣፈጻጽማ ወፍሪ ሰላም እትኽልል ብዘላቕነት ንኽረጋገጽ ብምስራሕ ሃገራዊ ልእኽትኦም ብዝለዓለ ብቕዓት ይዋጽኡ ኣለዉ ኢሉ። ጀነራል ኣበባው ታደሰ ሰራዊት ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን ጽንፈኛ ንዝበሎ ጉጅለ ፋኖ ኣብ ደገ ንዘለዉ ጸላእቲ ልእኽቶ ብምቕባል ንዝፍጽሞ ዘሎ ተግባር ሰራዊት ኢትዮጵያ ብሓያል ብቕዓት ይከላኸለሎ ክብል ተዛሪቡ ኣሎ። ጀነራል ኣበባው ታደሰ ኢትዮጵያ ድሌታን ዕላማኣ ንምስላጥ ሰራዊት ኢትዮጵያ ብግቡእ ክፍጽም ክብል እውን ተዛሪቡ ኣሎ። ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል። ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት ብቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም።